السلام عليكم اخوان، شلونكم؟ عساكم طيبين. مشجعة كويتية في العراق، في البصرة. يا هلا والله، هلا بالكويت، نورتونا، نورتوا البصرة. وشخص هم اخر يجي يسكن في البصرة، تحياتنا لكم يا ولد، روح العب. السلام عليكم. الله يسلمك، الله يخليك، من الكويت. يا مرحبا. هلا فيك. من الكويت، منورينا والله. والله النور. صار لكم ايش قد بالبصره؟ يعني 3 ايام، 4 ايام. ايوه. شلون الاجواء هنا؟ والله كلكم عزوبيه، كلكم عزوبيه، اي والله. اهم شيء انتم مستانسين على قولتكم؟ اكيد اكيد مستانسين. من الكويت. يا ميت اهلا وسهلا. فديت عمرك والله. اجواء البصرة شلون تشوفوها؟ اجواء البصرة اول ما دخلنا سيطرة عبدلي طبونا للعراق ما شفنا هالشكل، بس على الكيتي ودخول، ما شافوا اي شيء، لا جواز ولا فيزا ولا فلس ولا كل شيء ماكو، ورحبوا بينا وصار لنا 3 ايام بالبصرة ما شفنا مثل عزوبية أهل البصرة، وبعد البصرة ما نعوفها، راح نعوف بيوتنا، نعوف بالكويت، نفتح لنا مشاريع هني بالبصرة وهنا نشتغل. يعني ما تتصور هذا الحكي اللي نسمعه شلون يفرحنا احنا كعراقيين. والله مشكلة، احنا هسه انا بعد ودي، انا وعائلتي ودي بعد ما ولهنا وصلنا نهاية الفيديو، كتبوا لي آراءكم بالتعليقات.